ارشاد۔ پھل تے سجھ دا تا نہ آوے۔ واہ واہ۔ پھل تے؟ پھل تے سجھ دا تا نہ آوے۔ ہاں۔ ککھ دے نیڑے بھا نہ آوے۔ واہ واہ۔ رات وی مسیں مرݨ توں بچاں، مونجھ کوں آکھ ولا نہ آوے۔ واہ واہ، خوب ہے۔ واہ واہ واہ۔ اور چھاں کاݨ چھپر ڄل جوڑوں۔ ہاں۔ چھاں کاݨ چھپر ڄل جوڑوں، کوئی ہور نگر ڄل جوڑوں۔ واہ واہ۔ اتھاں لوکی ݙیکھ تے سڑدے ہن، اساں چندر تے گھر ڄل جوڑوں۔ جی واہ واہ واہ۔ اور اچا بھلے نہ سمجھا کر۔ اچا بھلے۔ اچا بھلے نہ سمجھا کر، چندر دے رلے نہ سمجھا کر۔ واہ۔ کہیں وی توں انسان کوں عاشق آپ توں تلے نہ سمجھا کر۔ ݙاڈھے سوہݨا سنیہا۔ واہ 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 واہ۔ اور دل پھلیں وچ رکھ ݙتا ہم۔ ہاں ہاں۔ پھل پھولیمی وچ کولے ہن۔ واہ واہ۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ دل پھلیں وچ رکھ ݙتا ہم، پھل پھولیمی وچ کولے ہن۔ ہائے ہائے۔ واہ واہ۔ دل اونویں ہے یا گھٹ ودھ ڳئے، ونڄ تولیمی وچ کولے ہن۔ ہائے ہائے، واہ واہ۔ ہائے ہائے۔ ایں سمت عاشق، اوں سمت عاشق، جتھ ڳولیمی وچ کولے ہن۔ جیو۔ دل یار رومال اچ ٻدھی آئے، جیلے کھولیمی وچ کولے ہن۔ واہ واہ، خوب ہے۔ شاندار، شاندار۔ سردار اسامہ خان دی فرمائش تے غزل دے کجھ شعر۔ جیو۔ میں کیویں جیساں بغیر تیݙے۔ واہ واہ۔ میں مونجھی تھیساں بغیر تیݙے۔ واہ۔ واہ۔ میں کیویں جیساں بغیر تیݙے، میں مونجھی تھیساں بغیر تیݙے۔ واہ۔ میں کیا ݙسیساں میں کون ہمی۔ واہ۔ کیا کر؟ کیا ݙسیساں میں کون ہمی، میں کیا سݙیساں بغیر تیݙے۔ کیا کر؟ اور توں سویاں دھاڳے پیا ݙے تے ویندیں۔ ہاں۔ توں سویاں دھاڳے پیا ݙے تے ویندیں۔ میں سیپ سیساں بغیر تیݙے۔ جیو۔ شاندار۔ توں سویاں دھاڳے پیا ݙے تے ویندیں۔ واہ۔ میں سیپ سیساں بغیر تیݙے۔ واہ۔ کتھاہیں عاشق کوں میل لڳسی۔ واہ۔ کیکوں نیساں بغیر تیݙے۔ واہ واہ، خوب ہے ڈاکٹر صاحب۔ میں کیویں جیساں بغیر تیݙے۔ واہ۔ میں مونجھی تھیساں بغیر تیݙے۔ ہک ٻی غزل دے کجھ شعر۔ جیو۔ مونجھ مونجھاریاں۔ چلو بسم اللہ۔ کہ مونجھ مونجھاریاں ایویں ہوندین۔ واہ۔ کاتی ماریاں ایویں ہوندین۔ واہ واہ۔ مونجھ مونجھاریاں ایویں ہوندین۔ کاتی ماریاں ایویں ہوندین۔ واہ۔ تیں ہک قطرہ خون دا ݙٹھے۔ ہائے ہائے۔ تیں ہک قطرہ خون دا ݙٹھے۔ واہ۔ ہنجھوں ساریاں ایویں ہوندین۔ واہ واہ۔ اور پیر چا چمیم رنج پیا تھیندے۔ ہائے۔ واہ واہ۔ پیر چا چمیم رنج پیا تھیندے۔ ہاں۔ ݙیکھ ڑی یاریاں ایویں ہوندین۔ واہ واہ۔ اور سر وچ مٹی، تن تے لیراں۔ واہ۔ سر وچ مٹی، تن تے لیراں۔ واہ۔ میل تے پیاریاں ایویں ہوندین۔ واہ واہ۔ جیویں عاشق ساہ ہوندا ہے۔ ہائے۔ جیویں عاشق ساہ ہوندا ہے۔ واہ واہ۔ سنگتاں پیاریاں ایویں ہوندین۔ واہ واہ۔ اور ہک ٻی غزل دے کجھ شعر۔ جیو۔ بھاویں ہنجھوں دے ہن، ہار تھولے تاں نہیں۔ واہ واہ۔ بھاویں ہنجھوں دے ہن، ہار تھولے تاں نہیں۔ واہ واہ۔ میݙے نیناں اے کوئی تار تھولے تاں نہیں۔ واہ۔ اور توں جو کجھیں کنوں خار کیتی ودیں۔ واہ۔ توں جو کجھیں کنوں خار کیتی ودیں۔ نال پھلیں دے کوئی خار تھولے تاں نہیں۔ واہ واہ۔ اور پیر چھالیں تے ہن، اساں پیریں تے ہیں۔ واہ واہ۔ خوب ہے۔ پیر چھالیں تے ہن، اساں پیریں تے ہیں۔ اے کوئی چھالیں اتے بار تھولے تاں نہیں۔ واہ واہ۔ اور پار نہ ونڄ متاں کہیں تے دل آ ونڄی۔ ہاں۔ پار نہ ونڄ متاں کہیں تے دل آ ونڄی۔ لوک سوہݨے کوئی پار تھولے تاں نہیں۔ واہ واہ۔ اور میکوں نانگیں دے ݙنگ دے ݙراوے نہ ݙے۔ واہ۔ میکوں نانگیں دے ݙنگ دے ݙراوے نہ ݙے۔ میکوں ݙنگݨ کیتے یار تھولے تاں نہیں۔ واہ واہ۔ کیا کہہ رہے؟ میکوں نانگیں دے ݙنگ دے ݙراوے نہ ݙے۔ میکوں ݙنگݨ کیتے یار تھولے تاں نہیں۔ واہ۔ کہیں دا آکھاں عاشق، کون ݙیہدے تیکوں۔ واہ واہ۔ لوک ݙیکھݨ کیتے پیار تھولے تاں نہیں۔ واہ واہ۔ اور آخری غزل دے کجھ شعر۔ جیو۔ جو دلربا ہے ݙیکھڑی۔ ہاں، ݙیکھڑی۔ دلربا ہے ݙیکھڑی، کوئی الا ہے ݙیکھڑی۔ واہ واہ۔ یار پیا ہے در ہلیندا، یا ہوا ہے ݙیکھڑی۔ واہ واہ۔ اور میں اٹھی کے آپ ݙیکھاں، میں اٹھی کے آپ ݙیکھاں، تیکوں کیا ہے ݙیکھڑی۔ واہ واہ۔ اور دل تاں آہدے آ ڳیا ہے۔ واہ۔ دل تاں آہدے آ ڳیا ہے، سوجھلا ہے ݙیکھڑی۔ واہ واہ۔ اور پیر چمیم رس پیا ہے۔ ہاں۔ پیر چمیم رس پیا ہے، بادشاہ ہے ݙیکھڑی۔ واہ واہ۔ اور عرش عاشق ہل ڳیا ہے۔ عرش عاشق ہل ڳیا ہے، کربلا ہے ݙیکھڑی۔ واہ واہ۔ دلربا ہے ݙیکھڑی، کوئی الا ہے۔